دوستو توهان جي تمام گهڻي مهرباني توهان جي پيار قرب ۽ توهان جي ڪمينٽس جي ذريعي اسان کي خبر پئي ٿي ته توهان کي اسان جي جيڪي نظم آهن هي شاعري جا ڪجهه اسم آهن اهي پسند اچن ٿا ته ڪجهه نثري نظم جون خوبصورت سٽون آهن توهان جي سماعتن جي نظر ڪيون ٿا اميد ته توهان کي پسند اينديون ۽ هميشه جيان توهان پنهنجي ڪمينٽس ۾ اسان کي آگاهه ڪندو ته توهان کي هي نثري نظم ڪيئن لڳو ته هي نثري نظم به معمول جيان لطيف يونيورسٽي جي سيٽنگ ۾ لکيل آهي ۽ ان جو عنوان آهي ڳاڙهي وڳي ۾. ڳاڙهي وڳي ۾ ڳلي ۾ رئو وجهي وارن جون چڳون کولي جو لطيف ورسٽي جي پٽن تي گهمي ٿي ته ڪئمپس جي حسن کي ڄڻ ته چار چنڊ لڳن ٿا. ڳاڙهي وڳي ۾ گلي ۾ رئو وجهي، وارن جون چڳون کولي جو لطيف ورسٽيء جي پٽن تي گهمي ٿي ته ڪئمپس جي حسن کي ڄڻ ته چار چنڊ لڳن ٿا ۽ دلين جا ماريل شاگرد تنهنجي حسن جو جلوو پسي ڪنهن نئين يقين سان جيئن ٿا. استادن جا پڙهايل ڏکيا ڏکيا سبق جيڪي ڪنهن وزن کان گهٽ ناهن، تنهنجا جلوا ڏسي وڻڻ لڳن ٿا. زندگي بيزار ماڻهن کي زندگي جي حسن تي يقين اچي ٿو ۽ ٿڪل ذهنن کي سڪون ملي ٿو ۽ جڏهن ڪنهن ڳالهه تي تنهنجا زندگي بخش ٽهڪ ٻڌڻ ۾ اچن ٿا ته زندگي گذارڻ جو جذبو جنم وٺي ٿو. جهد جي ٿڪل جنم کي هڪ نئون اتساهه ملي ٿو. شاعرن کي شاعري جو عنوان ۽ فلسفين کي نئون فلسفو ملي ٿو. سائنس پريشان ٿي پوي ٿي. سائنس پريشان ٿي پوي ٿي ته ڪشش ثقيل ته آهي، هيء ڪهڙي ڇڪ آهي جيڪا سوين دلين کي موهي ٿي ۽ بغير ڪنهن ڪيميڪل جي زندگي جي عمل کي تيز ڪري ڇڏي ٿي. اي اپسرائن جي حسينا! اي اپسرائن جي حسينا! تنهنجي هر ادا ۾ قدرت جو هڪ راز سمايل آهي. تون اهو انمول شاهڪار آهين، جنهن هومر کي جلا بخشي، جنهن ڪاليداس کي دان ڏنو ۽ شيڪسپيئر کي مان ڏنو. تون لطيف جي سٽن ۾ زنده ۽ اياز جي حسن جي وضاحت آهين. بخاري توکان شاعري جو روح ورتو. اي ديوي! اي ديوي اسان تي به ڪجهه رحم ڪر. اي ديوي اسان تي به رحم ڪر ۽ پنهنجي ڏات جي ذات مان اسان کي به امرت پيار ۽ هنن ڪچن ۽ ڦڏن لفظن کي جلا بخش ۽ پنهنجي حسناڪين مان ونڊ عطا ڪر ته جيئن منهنجا لفظ جي پون ۽ تنهنجي حسن جا محافظ ٿي پون ۽ منهنجا لفظ جي پون ۽ تنهنجي حسن جا محافظ ٿي پون. توهان جي تمام گهڻي مهرباني.